میݙے بھیݨیں بھرا ہو، تساں جیڑھا میݙے ویڈیو ݙٹھی کرو، جیڑھا رتا نشان ہوندے، اوندے تے کلک کیتا کرو تے گھنٹی والا بٹݨ دبا کے شاپر پا کے جیب وچ پا ݙتا کرو۔ او جیڑھے ویلے گھنٹی وڄسی تے ولا تہاکوں پتہ لڳسی کہ بانو شہزادی دی ویڈیو آ ڳئی ہے تے اساں ایکوں ݙیکھݨی ہے لازمی۔ تے میݙے ویورز آہدن تیݙی ویڈیو گھٹ ودھ ݙیہدن، کیوں نہ ݙیکھسن؟ نہ ݙیکھن؟ نہ، نہ ݙیکھسن، ݙیکھسن، ضرور ݙیکھسن۔ ساکوں پورا بھروسہ ہے، ساݙی ویڈیو ضرور ݙیکھسن۔ میݙے ویورز میݙا ساتھ ݙیسن انشاءاللہ۔ چلو بیٹا جاؤ، ہاتھ پکڑو، بہنا کا ہاتھ پکڑو۔ ادھر سے جا رہے ہو، جاؤ، جاؤ، اچھا۔ ماشاءاللہ جھڑ ہی بݨیا کھڑے، ہلکا ہلکا جھڑ وی ہے، ٹھنڈا مٹھا موسم ہے، زبردست۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں بانو شہزادی، تساں ݙیہدے پئے وے میرے یوٹیوب چینل نیو سرائیکی۔ جی میں ہر ویڈیو تہاݙے واسطے دعا منگدے ہیں، اللہ پاک ہر مسلمان کوں اپݨے حفظ و ایمان وچ رکھے، ہر مسلمان کوں اللہ پاک پیارے نبی دے صدقے تے ڈھیر ساریاں خوشیاں عطا فرماوے، ڈھیر ساریاں خوشیاں انہاں کوں عطا فرماوے جیڑھے بھیݨ بھرا میرے ویڈیو ݙیہدے ٻیٹھے۔ آمین ثم آمین۔ تساں آہدے ہوسو کہ روزانہ جیڑھا نا اے مشین لئی کھڑ رہندی ہے، مشین لئی کھڑ رہندی ہاں، واقعی لئی کھڑ رہندی ہاں، کیونکہ ٻالیں دیاں وردیاں ہوندیاں، ٻالیں دے کپڑے ہوندن، ٹیوشن دے ویندن، ولا خراب کر کے آندن، او ہوندن، وردیاں ہوندیاں۔ تے میرے کپڑے ہوندن، میرے ٻڈھے دے ہوندن، ترے چار ٻال ہن، ٻہوں سارے یعنی کہ کپڑے ہوندن سارے، جیڑھے اساں ولا روزانہ میری مشین لڳدی ہے، کپڑے اساں روزانہ دے دھونے ہیں۔ تے ساݙی ویڈیو دے نال جڑیا رہوائے۔ صبح صبح the time ہے، ٹائم تھیندا پیا تقریباً 9:15 دا۔ تے میں کپڑے مشین لئی کھڑی، کپڑے دھوتے نہیں۔ تے اڄاں تک اے ٻڈھڑے دے کپڑے ہن، وردیاں ہن وغیرہ ٻالیں دیاں، او وی دھوتیاں کھڑیاں۔ تے ٻہوں زیادہ کم تھی ویندے۔ اڄاں میں برتن دھوݨے نے، برتن دھووݨ والے پئن۔ میں کہ ذری ویورز نال الا گھناں، بعد وچ برتن ہی دھو گھنساں۔ میں گیٹ دی کنڈی لئی آواں۔ ٻال صبح صبح ڳئن سکول تے گیٹ دی کنڈی نہیں لا کے ڳئے، گیٹ کھلیا کھڑے۔ میں دھو گھدن تے لیکن جیڑھا اے ہے نا، اے خراب تھیا پئے، وچوں پاݨی نکل ویندے۔ ݙٹھے اڄاں میں اے دھووݨے۔ برتن تاں دھو گھدن لیکن اے صاف کرݨے، حالی دھووݨے۔ لیکن اتھوں پاݨی لیک تھیندا کھڑے ذریعے، اے ݙکھینی آں تہاکوں، اے اتھوں پاݨی سارا وٹیندے، اے ݙیہدے پئے ہو سارا پاݨی ہے۔ ایکوں ٹھیک کرواوݨے، ٻڈھے کوں آہدی کھڑی آں، ایکوں کہیں کوں گھن آ تے ایکوں ٹھیک کروا ݙے۔ برتن وغیرہ وی ہݨے میں دھو کے رکھ ݙتن۔ بس ہݨ ٻڈھے دی انتظار ہے، او آسی، پیالے جڑیے پئن، اوکوں چاہ بݨا ݙیساں۔ ٻڈھے دا ہاں پھڑک کے ڈھہہ پوسی، میکوں ایویں لڳدے، جیڑھا بل سارا گیس دا آیا پیا، 3500 بل آیا پیا ایندا۔ تے اڄ میرا ٻڈھا نہیں بھڄدا۔ اتنا بل کیویں آئے، کیوں آئے، کیڑھی وجہ کولوں آئے؟ لیکن پکیندے کیا ہیسے اساں؟ اوہا بھاڄی روٹی ہوندی ہے غریبیں دی، اتنے نہ تمݨے پکدن تے نہ اتنا روٹیاں ہوندیاں، نہ اتنا بھاڄی دے ایہے ہوندن جو ہاں بھئی ݙو ݙو ترے ترے بھاڄیاں ہوندیاں۔ ہک بھاڄی پکیندے، لیکن وت وی اتنا بل آندا پیا، پتہ نہیں کیوں۔ پچھلے پھیری وی اتنا بل آ پیا، 3600 روپیہ بل آ پیا۔ ایں پھیرے 350، 350 آہدیاں، 3500۔ اے مرے، اے سوئچ اتھاں لا۔ کیڑھا؟ اتھاں لا۔ ہاں۔ تے استری چا کے سدھی کر کھڑا تے اے سڑی ویسی۔ اے مرے، تیکوں کݙݨ تیکوں سمجھ اچ آسی؟ سمجھا سمجھا میں تھک پئی آں ݙیکھ۔ سمجھا سمجھا تھک پئی آں۔ سمجھا میں، اے استری میݙے ویلے تاں کائے نہیں، جݙاں توں آئی ہیں تے استری۔ ہݨ استری ایویں کھڑا کریندے تے سوئچ کائنی سی لایا، استری ایویں کھڑا کریندے۔ شارٹ تھیوے، شارٹ لڳے۔ تے شارٹ دا تیکوں ݙر ہے تے پچھے ولا توں استری نال کھڑیندا کیوں ہے؟ نہ کھڑیندا کیوں ہاں؟ توں استری میں کپڑے کر ݙینی ہے۔ میں کیوں کر ݙیواں؟ میکوں ٹائم کائے نہیں ہوندا، میں گھر دا کم کرنی ہاں۔ گھر دا کم ٻیا کاݙی کرے؟ سارا کم ہوندے میرے سر تے۔ توں بس او بس ایویں بس۔ ہاں، بس، بس نا۔ میں تے سوئچ ہی نہیں لڳدا۔ سب کجھ لڳدے، ڄاݨ ڄاݨ کے کرݨے ایویں۔ ہاں، ڄاݨ ڄاݨ کے کرݨا میں۔ اچھا، کپڑے استری کر، سر نہ کھا میݙا۔ میرا یا استری منہ تاں میرا سائیں میرا۔ خدا چھتا کری۔ رو۔ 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 روٹی شوٹی کھا کے ہݨ آفرے ٻیٹھن۔ جناب صاحب آفرے ٻیٹھن، دال پکوائی نے، اڄ روٹی بھاڄی کھادی ٻیٹھن۔ ہݨ ہیں؟ سݨوا۔ آہدے در تے آ مہمان ونڄی۔ ہر ویلے پروتھا نہ سݨوایا کر، میکوں نہیں بھاندا اے۔ اے حالی اے سوچیندا ٻیٹھے، ہݨ اردو دا شعر سرائیکی اچ دبیسی۔ سوچ گھننا شودا علی۔ توں سوچ۔ ہائے کرو۔ تنور کوئی بندہ تائی کھڑا تے عاشق شودا نال ونڄ تے۔ او پچھوں سائیں آکھے، او آکھے، تا تنور تے ہݙیاں ٻالݨ، اساں نال دلیل تپایا۔ پکیاں دے وٹ پیڑے گھڑوں، اتے عشق پلے تھݨ لایا۔ ہتھ تے۔ تن دی ہانڈھی تے من دا مسالا، اساں لوݨ صبر دا پایا۔ جیویں، جیویں۔ آکھ سڄݨ میں یکا تیݙا، تیکوں اڄاں اعتبار نی آیا۔ جیویں، جیویں۔ پکھی نپیا ول ول کے۔ ہوویں۔ صحت ونڄائی ٻیٹھاں دھکے تیݙے جھل جھل کے۔ ہوویں، ہوویں۔ ہݨ تاں روندی پئی آں میں ماہ نور فاطمہ، ہݨ کیا وت ایہو کریندی کھڑی۔ اچھا سائیں، ہݨ ڄلو گھر دو، اݙو ہی پتہ کر آؤ۔ وت شام کوں آپے گپ شپ کریسوں ویوراں نال۔ چلو ٹھیک ہے، ایویں تاں کرݨے ہیں۔ اب نہ کر نور۔